دورت الزلم ولقيت بيها اشكال، لقيت الركب مهره وهو مو خيال. دورت الزلم ولقيت بيها اشكال، لقيت الركب مهره وهو مو خيال، او لقيت السوى قهوة بقور مو بدلال، او لقيت السوى قهوة بقور مو بدال، ولقيت الشورى بيد مريته مو ريال، او لقيت انا اخو صاير نخو عيال، او لقيت انا فشق بس فشق مو شتال، كلهن شوف عينه وذا النواقع حال. دورت الزلم ولقيت بيها اشكال، لقيت الركب مهره وهو مو خيال، او لقيت السوى قهوة بقور مو بدال، او لقيت انا اخو صاير لخو عيال، او لقيت الشارة بيد مريته مو ريال، او لقيت انا فشق بس فشق مو شتال، كلهن شوف عينه وذا النواقع حال. عم ايش رايك يا تسمعني؟ ذا اصناف المو ريال. ايش رايك يا تسمعني؟